زکریا، میرا زکریا وچ آوے۔ مجھے راہ راست پر لانے والی اماں حاضر۔ راہ راست تے آیا تاں نہیں۔ نہیں، ہݨ تاں میں اوہے ݙیندا ٻیٹھی۔ نہیں، ہݨ تاں میں کینی علاج کریندا۔ اوہے ݙیندا ٻیٹھی، میں سݨدی ہوندی ہاں۔ حالی سݨدی ہونی ہے؟ حالی سݨدی ہوندی ہاں۔ سچی ڳالھ۔ لوک جیڑھے نا ٻاہروں گھوڑے گھن کے کھڑن، میں علاج کینی کرے۔ اپݨا گھوڑا گھن کھڑا ہے۔ میری لاج ہے۔ ادے آ۔ توں جوان نہیں بندہ اتھے چاہندے۔ میرا فین حاضر۔ اے میرے ٻال آ ڳئے۔ یہ بھی میرے فین حاضر۔ ہاں، یہ فین ہے۔ یہ پتہ ہے کیمرہ میں نے کیوں کھولا ہے؟ یہ کیمرہ میں نے کھولا ہے، اماں کو ایک شعر سنانا ہے۔ اماں کہتی ہے، چار واری ٹائم ݙتے توں میݙے گھر نہیں آیا، دیسی ککڑ کھاوݨ۔ ایویں ڳالھ ہے، اماں ناراض ہیں؟ ہاں، ناراض۔ اماں کے لیے ایک شعر حاضر ہے کہ اتنے میݙے عاشق بݨ ڳن جتنے سر دے وال، سمجھ نہیں آندی پیار کراں میں کیندے کیندے نال۔ او وال ہݨ مکدے ویندن۔ ٹھیک ہے؟ تے یار ہی کھٹدے ویندن۔ اماں میں تیݙے کول آندا پیاں۔ ایویں بہوں جلدی جلدی میرے کوں، اے سٹاف میرے کوں گھن جُلݨے اماں کول۔ ٹھیک ہے، اماں میرے کوں راہ راست تے گھن آئی۔ امجد بدوئی دے گھر دے بعد انہاں دے کول ویندے پئے۔ ٹھیک، ٹھیک، اماں تیکوں فون کریسوں پہلے اساں۔ ٹھیک ہے۔ اساں تیݙے کول آندے پئے۔ ٹھیک ہے۔ پکا وعدہ۔ پکا وعدہ۔ اے کیڑھی جا کول آوݨے؟ اے تساں مظفر ڳڑھ آسو۔ ہاں۔ مظفر ڳڑھ کول اڳتے ولا جیڑھا رلہ والی آسو۔ ہاں۔ پر رلہ والی کول اڳتے ولا گندی خاکی آسو۔ ول۔ گندی خاکی دی وستی ہے، جدرا دا گھر ہے۔ شریکو، میں رل ڳیا رستے اچ۔